عليكم، مرحبا بكم في لاشين يوتيوب تاعكم دي زد كارز موتيفيشن. مرحبا بكم اليوم في فيديو جديد. اليوم ماشي كيما من داري كما راكم تشوفوا، جبت لكم اون فواتور في كاتيجوري واحده اخرى. بزاف فيكم قالوا لي جيب لنا دي فواتور كلاسيك دي فواتور قدم. ايبا اليوم نجم نقول لكم لي فوزات سيرفي. اللي راه جديد معانا مرحبا به، وميلا راه جديد معانا. ميرسي صح قلت ميرسي ما فهمتش. ميرسي مرحبا بك. اي والله فوالا هذه هي. دونك ابوني وبارطاجي مع اصحابك واكتيفي لاكلوش باش يوصلوك لي فيديو جديد. لوطو هذه تعجبني بزاف انا بيرسونيلمون، عندها اون هيستوار. دونك مولاها دادي معنا. بونجور. بونجور. دوك يحكي لنا عليها ليستوار تاعها. غادي نروحوا واحد البلاصه كيما راكم تشوفوا مورايا، رانا غير ندوروا، رانا فوقها رانا عاليين. بون رانا في وهران بصح واحد البلاصه شويه جابده على اللافي. نروحوا نداروا واحد البلاصه بزاف شابه، ابري نزيدو نقصروا على اللوطو. ا تو سويت. À tout de suite. الوغ رانا في الغابه تاع الافراوي، جايه الفوقه في الجبل. الافراوي راهي لتحتها، وهنايا الدادي معانا. بونجور. غو بونجور. صباح الخير. صافا شويه دادي؟ الحمد لله. لاباس؟ سوبر. سمحوا لنا شويه راه كاين الريح، مي لوندروا هذا شباب بزاف دونك بروبر تاني. بروبر سورتو. والله سي فوالا. رار كي تلقى دي ديشي، سي رار كي. قدم شويه دادي من باش اللوطو تبان انت وياها. الوغ دادي بريزونتي روحك وبريزونتي الليدي تاعك. Alors Hanouch Dadi 28 ans. Je suis à la tête d'une entreprise de nettoyage. D'ailleurs le logo là fait le bub. Logo راه في الباب ما عندنا نشوف. Voilà, il y a les deux côtés. Hadi c'est ma coccinelle, c'est une bon il y a plusieurs modèles de coccinelle. Hadi c'est le modèle destiné au marché US, marché américain. Marché américain. Voilà, c'est une 1303. Avec 1302, 1300, 1200 كان بزاف. 1303 ça veut dire quoi? C'est référence à le moteur. Là 1303 c'est le véhicule. Il y a en général avant c'est les références du moteur. Pas des 1300 c'est des coccinelles avec moteur 1300. Pas des 1200 c'est des 1200. Oui رايحة. Mais dit c'est un 1303 donc c'est une 1300 développée. Donc c'est le résultat vraiment de 30 ans de développement. Anna la voiture je la connais depuis que j'ai 2 ans. Depuis 94 mon père شراها j'avais 2 ans. عندك عامين. كنت صغير. الله يبارك. من وين رانا نعرفوا بعضنا بعض دادي؟ صافي كنت خدام ديك الوقت. نو في اليونيفرسيتي، كنت نقرا في اليونيفرسيتي. نتايا؟ واه كنت نقرا في اليونيفرسيتي جو بونس. والله جو مي رابيل با. Ça revient 6 ans 7 ans 8 ans. قريب 10 سنين. قال لك شوف صحبه كي تفوت 7 سنين تولي اوفيسيال. فاهم كيفاش؟ بكواد. طب لا صاحبي صحيت. زيد كمل. كنا نهضروا على ريفيرونس تاع 1300 هذيك. قلت لك انا شنو موديل يو اس امريكان. موديل يو اس ديستيني هي مونتاج اوروبيان، مونتاج المون نورمال. وعندك ديستيني مارشي يو اس. كيفاش جات لا 1303 l'histoire elle est simple. Le marché américain عنده une grande part de marché عند Volkswagen. Très bien. D'accord. Donc à chaque fois اللي كانوا يديروا une nouveauté, je sais que كانوا les américains يقول plus de la moitié تاع la construction allemande Volkswagen coccinelle كانت تروح les US. هذه مخدومه في الالمان. في الالمان فولسبورغ. باسكو من بعد حبست لا برودكسيون في الالمان ولا يخدموها في المكسيك. في المكسيك، في البرازيل، il y a même des usines, il y a même des montages aux US. OK, c'est pas le même modèle, c'est autre chose. Donc en 1971 خرجت une loi اللي تقول بلي بين تمشي معايا بين لو pare-brise qui était plat avant بين لو pare-brise qui كان هكا كيما on va dire qui met à l'air 4 ولا et le chauffeur نقولوا fallait هاد la distance. La coccinelle n'était pas conforme. تسمى لا فيزيون تاع الشوفور كانت نفسها. C'est pas la vision d'un chauffeur, c'est qu'en cas de choc, le pare-brise c'est حداه. Ça va, OK, très bien. Ce qui fait que خرجت une loi alors que كان déjà une 1302 en construction. اللي قبل هذه. اللي فيها par exemple les ressorts à boudin, اللي فيها les cardans et tout. Donc c'est le même châssis.
Donc les Allemands, vu que nous avons les Américains, bon, on a déjà une coccinelle en construction, donc radit foot, la loi à 71. À partir de 72, on a une coccinelle spéciale. C'est pour ça que la spéciale. Hadi c'est la spéciale. Voilà, Hadi c'est la spéciale. La spéciale américaine. Donc c'est quoi نشوفوا الصوالح زيادة فيها؟ La différence c'est le pare-brise qui est arrondi. C'est pour ça donc تربح هنايا plus. كان بلا من الأولى. كان بلا. Ce qui fait que là arrondi. Avec les sièges ماشي كيف كيف. C'est pas des banquettes là, c'est des sièges. C'est des sièges de 1303. هادو d'origine تاعها. Voilà. راك مغلفهم. Oui. كوير. D'ailleurs il faut les refaire hein, يكونوا عياو شوية. Bon, مادامنا حلينا الباب نهضروا شوية على الانتيريور. Voilà. هذا c'est un volant d'origine avec le logo de la ville de Wolfsburg. لوغو تاع لا فيل فولسبورغ. Voilà. وين تصنعت لا كوكسينال. Exactement. وكاع لي فولون دو كوكسينال كيل كو سوا لانيك كاع فيهم هذا اللوغو في الفولون. Très bien. D'accord. راك مخلي كلش d'origine. فيها كاع صوالح d'origine. Donc عندك un tableau de bord. Ouais. Sur la 1300 ولا sur les autres coccinelles ما تلقاهاش، تلقاه هنايا سي de la tôle direct. هنايا طول ديريكت. Voilà. Donc الموديل اللي من قبل. Voilà. Donc تما من الموديل هذا قلع طابلو بوغ. في لي كوكسينال. هذا موسي. ها؟ وي وي بون هذا سي حديد مغلف بالموس. D'accord. اوكي تري بيان. الانتيريور هذا ما كان. Voilà هذا هو. راك داير لها صونو شابه من لاريير. Ah oui, faire une très bonne sonore. فوالا الفيد فيتاس هنايا الفخامه فيها لا سنتي سيكوريتي D'origine. Voilà. Avant arrière. تتعلق هنايا هاي هادي فوالا تحطوها كيما هكا ميم في لاريير. Même في l'arrière bien sûr. اوكي تري بيان ريتروفيزور هذا تا كبيره اوريجين هذا صغير لا سولي تري بيان. Voilà les garnitures d'origine فيها كاع صوالحها. تري بيان بوشيت هنايا بور Poche. واحد يدير صوالح وكاع. Voilà. Bon, les coccinelles destinées marché US فيهم des clignotants US. Donc هنا كي نشعل فوالا غادي نشعل la كلينيوتون veilleuse. يو اس من بكري اورانج. Voilà. Si j'allume la veilleuse, يشعل veilleuse. واه Et en même temps, يشعل في détresse. يشعل clignotant. اه يشعل. اوكي D'accord. تري بيان. كاين بزاف لي موديل يو اس هنا في الجزائر. Les 1303 قلال شويه. ياك. Les 1303 قلال parce que بكري كانوا يدخلوا les coccinelles. C'est-à-dire l'état algérien دخل des coccinelles mais دخل des 1300 دخل des 1200. اه D'accord. Les 1303 شكون اللي دخلهم les particuliers qui كانوا يدخلوا الوطا بكري. اه Donc صح. كانوا يدخلوهم بعد forcément تباعوا. اوكي تري بيان. دوك نهضروا على لاسبي اكستيريور الصوالح اللي كانوا فيها دوريجين واللي مازالوا دوريجين واللي زدتهم. دوك نبداو بلافون. D'accord. Bon, هادو c'est des paupières de phare d'origine, هادو انا زدتهم. هادو دوريجين يجوا فيها. Voilà, d'origine. اوكي تري بيان. هادو لي زونتي برويار. هادو زونت انا je les ai rajoutés parce que نتمشى بزاف في الليل. واه زيد. La jupe, le camé d'origine. Bon, هذا je l'ai rajouté, mais c'est une pièce d'origine de coccinelle. Très très rare. اه ما شابه بها. Ça s'appelle un camé. كامي. Oui. K-A-E-M-I. نعيطوا لها ليب افون. Voilà, c'est exactement ça. هذا, ça c'est mon père اللي l'a rajouté. D'accord, c'est-à-dire كي شراها دار لها هاد لو فار اشفال. Et vu qu'انا كبرت معاها. بوك هو اللي شراها بريميرمون. لا ماشي بريميرمون، هو شراها 94. شراها على صاحبه. على صاحبه. فوالا. كانت دوزيام تروزيام مام على Je sais pas. يا Franchement, عاود فكرنا شحال راهي عندكم هذه في العائله؟ 94 donc ça fait 26 ans presque. الله Avec يبارك. les filles 26 ans. مازال تتمشى كاع شي كاين. تمشي وتبعد سون بروبليم. دوك نهضروا على البعد هذيك وكاع غادي نخلعوا شويه. الله يبارك. لا بلاك دي ماتريكولاسيون هنايا. Oui. Que j'ai un iré معلقها pour. أنا j'aime bien le style, j'ai pas voulu. Le look. Voilà, c'est pour le look. Voilà. عندك les anges de l'hiver qui sont d'origine, عندك les sabots d'ailes que j'ai rajoutés, c'est des pièces de coccinelle. هادو توجور دوريجين كوكسينال. بون هادو ما يخرجوش بها، سي دي زاكسيسوار خدموا من بعد. Voilà. فوالا يزيدهم. Ça c'est un marche le marchepied, le rétroviseur de droite que j'ai rajouté avec un adaptateur de coccinelle. اوكي. Voilà, avec les marchepieds. Les poignées, les هادو. sabots. Les poignées, voilà les d'origine. poignées, là هادو أنا je les ai rajoutés Ok, avec très les bien. contre-poignées اللي ما كانوش فيها. ومادامنا هنا نهضروا على اللوغو تاعك. Voilà, ça c'est le logo de mon entreprise qui s'appelle SWOT Nettoyage Pro, donc S-W-O-T. Ça fait SWOT Nettoyage Pro. Qui s'occupe de tout ce qui est nettoyage, Très bien, voilà. propriété, tout. بعد ندير لكم عندك كارت فيزيت ولا؟ Oui, bien sûr. Carte visite, j'ai une page Facebook, j'ai tout. بعد ندير لكم في الديسكريبسيون numéro de téléphone تاعك كونتاكت تاعك. Voilà, j'ai des jantes élargies arrière avec des ports. هادو عرضتهم. هادو أنا عرضتهم oui. Parce que d'origine c'est du 4 pouces et demi. Ce qui fait que غادي تلقى الليل les bordés على برا. اوكي. أنا يبانوا داخلين. يبانوا سي با داخلين. تري استيتيك. C'est pas du tout esthétique. Voilà. Surtout que c'est une voiture qui est assez puissante, elle a un moteur 1600 cm3. Ouais. Ce qui fait que je ne sais pas dans le شوفوها من لارير باش تبان غايب اللي راهي خارجه شويه. دونك باش تشوفوا فوالا
دوك تشوفوا البنو معلل تبان بليز امبوزون في الطريق. Et tu passes de 4 pouces et demi de largeur à 6 pouces et demi, donc plus je le pneu بلا ما تجي. في l'arrière شنو بديت كاع؟ في l'arrière bon j'ai changé les feux parce que normalement c'est des tricolores orange rouge blanc. اوكي très bien. هادو يجوا orange. هذا سي gris foncé. Voilà, c'est du gris, voilà. Les gris là دوز انا زدتهم chromé. voilà. راني نشوف الزوم. قلنا شو الزوم. Alors le zoom c'est quoi? C'est une sortie d'échappement. Ouais. Et normalement تلقى فيها deux sorties à 4 toiles. Ouais. D'accord. هذه انا تبان لي c'est plus dans le thème تاعها. OK. Le thème تاعها c'est plus du classique sport. D'accord, c'est pour ça qu'elle est un petit peu plus rabaissée. Ouais. Bon, elle a été rabaissée sur l'arrière, elle a été rabaissée sur l'avant-tani. Je te dis plus pour une meilleure adhérence. Ouais. C'est quoi? Donc en fait, on a toujours les deux sorties à l'avant, sauf qu'il te la profite wahda. Et là, ça te fait un son qui est plus important. Hein? Si tu as son, on a un son plus grave. Tu as le moteur et il dégage mieux. D'accord, mais il y a les deux sorties d'Israël parce que هادو كبار شوية. Très bien. نهضروا على الموتور. Oui. Donc عندك هنايا. Est-ce que الموتور هذا اللي كان فيها كي جبتوها ولا بديت؟ لا هذا je l'ai changé ça fait واحد 3 ans. نشد لك Voilà. Je l'ai changé ça fait 3 ans. 3 ans. D'accord. D'origine تاعها. C'est un moteur 1600 cm3. 1600 cm. Voilà. Ça a combien de chevaux? 50. 44 pour être plus précis, c'est 44 chevaux. Ouais. Mais j'ai rajouté quelques نعاودوا واحد الديتاي اللي ما يعرفوش. الكوكسينال c'est une propulsion. تجبد بالاريير كيما نقول. Voilà. عندك le moteur à l'arrière, عندك la boîte de vitesse à l'arrière. En fait, c'est le même système Porsche. C'est pour ça que Ferdinand Porsche avec son frère qui a fait du sport. D'accord. Donc le moteur, c'est un moteur vraiment très simple. Avec un carburateur central. D'accord. Avec un alternateur derrière fait un ventilateur. Très bien. Une soufflante. Dans la soufflante, il y a un radiateur. Très bien. Donc c'est un radiateur à l'huile parce que c'est un moteur à l'huile mais fait chez moi. Donc هذا الموتور كما نقولوا السيستم تاع التبريد تاعه يقولوا له en anglais air cooled. Air cooled. Donc refroidissement par air. Air. OK. انا je roule par exemple je vais fermer le capot. راني نتمشى. كي راني نتمشى الريح من غادي يدخل منه. Très bien. هذه تخليها محلوله سيتو في انا نخليها محلوله على العام. على العام باسكو نتمشى بزاف انا من بعد كي نخرج هذه سي با باش كاين واحد الهضره الى نجمو نكوريجوها. وي. كاين واحد الصوالح يقولون اخطاء شائعه. وي. يقول لك هاد لي كوكسينال ميم لي فورغون هذوك كومبي يحمى ويتشعل فيهم النار وكاع. لا سي با باسكو سي فري سي با فري بوركوا الهضره هذه خرجت. داكور. قول لي. نتمنى الا نتبع لهاد الهضره. تما لو غران انجينيور مسيو فرديناند بورش اللي خدم هاد لي فواتور غلط au point où الوطه تاعه سي دي فواتور دو غير ولاو يشعل فيهم النار. لا سي با دو تو فري. الا تقدر تكوريجينا هاد الخطا الشائع. انا غادي نقول لك علاه يحماو علاه يقولوا يحماو. انا ملي كنت صغير نسمع هاد الهضره ومن بعد غير بشويه الواحد يكبر ويدير ديريشاج وكاع يكوريج سي نورمال. قول لي احكي لي. غادي نقول لك علاه يشعلوا النار. علاه انا سي فري جو لي زي فيو شحال من واحد يشعل. الوغ هذا لو tuyau تاع ليسونس كي اي هذا داكور. هذا دروك هذا سي ان موتور ا لويل داكور سو كي في كي فا غادي يحمى اكثر من الاخرين. هذه باغ اكزومبل الى راهي 100 دوغري راهي تمشي اليز. هذيك لا بون تمبيراتور تاعها داكور. دونك 120 راهي تمشي سون بروبليم ما عندهاش كاع اشكال. سو كي في كو هذا لو tuyau كي غادي يصرا غادي يبس. Très bien. D'accord. Et avec les secousses, il va se fissurer. Quand il va se fissurer, غادي يسيل على l'allumeur على الدالكو. هو من الاخر تيو تاع ليسونس قريب للدالكو ويفوت فوق اون كولاس. دونك فوق لي كولاش فوق لي بوجي. دونك شا غادي يصرا فورسيمون غادي تشعل. دروك نتايا تو سي بلي هاد لي موتور يحماو بلوس كو لي زوتر موتور مي بور سي لا تمبيراتور نورمال. دونك باش تحرز روحك مع عندك شاك اني شاك 2 ans ماكسيموم تيور سا يتبدل دو طون زون طون. انايا كي يجي الصيف سورتو كي يجي الصيف سكي في شو نجي ندير لها هكا كيما هذا نفيريفي كيما هذا غير ندير لها هكا جو بو ايسيي. هذا راه مليح هذا راه طري. انا راني شاد لك الكابو. داكور. انا هذا جو سو تما هذا اللي غتفيريفي. هذا خصك تفيريفي. دوك تما هذا هو البروبليم اللي كان شغل هنايا تولي تويتي ليسونس طيح فوق لاليوماج ليسونس ولا طيح فوق لي بوجي ولا طيح فوق الفيسو بوجي يشعل سو كي نورمال. كانيتا كوكا هذه بيان سور اون بوبين كوكا كولا باسكو كو سو ني با دوريجين. لا جي ديكوبي اون كانيت ودرتها تما. علاش درتها؟ بور ليستيتيك هذا ما كان سي بور ليستيتيك.
Donc عندك deux bougies, عندك deux culasses. Deux culasses, واحدة تجي واحدة منا عندك deux chemises منا, deux chemises منا. Voilà, on explique le système تاع الموتور هذا علاش كاين كيلاس منا ومنا. Parce que c'est un moteur boxer qui m'égolo. Boxer, علاش boxer C'est le même système que Porsche. عندك هنايا deux chemises, هنا عندك deux chemises, donc عندك الفيبرو كان في الوسط يضرب هاك. Très bien. ما يضربش هاك. D'accord. والزيت راه في الوسط, donc il tourne, يطلع في الرادياتور ويعاود يهود عندك كوسيني pour lubrifier. L'entretien تاع الموتور هذا. L'entretien, bon, ça dépend. Il a un par exemple, ce qu'il faut vérifier. Ce qu'il faut vérifier avant de prendre la route. Ouais. Tu vérifies la courroie. C'est-à-dire la courroie quand tu تقطع لا تمشي l'auto تتمشى. Mais le ventilateur ما يدورش. L'auto تمشى normal. تمشى normal. OK. Mais ça l'alternateur ما يدورش. Ce qui fait que le ventilateur ouais, c'est ça. Voilà. Batterie ما تشارجش طيح. C'est pas que c'est que le ventilateur derrière ما يدورش. ما غاديش يبرد لك الرادياتور. الفونتيلاتور كي تشعل كي تنوض الموتور يتشعل ديريكت. واه راه بولونيك كيما هنايا مليح. اوكي سي بون. مش كيما اللوطو نورمال حتى تحمل اللوطو باش لا كيما تنوض ينوض. اوتوماتيكمون. سي با الكتريك سي ميكانيك. تري بيان. داكور. دونك كي غادي هذا الفونتيلاتور يحبس اللوطو غادي يتحمل. دونك فيريفيو الكوروا نفيريفيو حاجه اخرى ثاني. Tu vérifies ta courroie, tu vérifies ton allumage. انا عندي un allumage simple ما عنديش allumage électronique. Donc on vérifie condensateur تاعي. Le vis platiné vérifié. الفيس بلاتيني جي رماركي كو عندكم شويه مشاكل معاه علاش كاين بزاف اللي طيح لهم بان على الفيس هذا يدير يقلا ولا ما فهمتش فهمني لا شي يصرا لو فيس كيفاش لا بلوبار دي ميكانيسيان بون ماشي كاع باسكو فريمون دي بروفيسيونيل ثاني معانا لو فيس لا بلوبار يحطوه يريغلوه ابوبري عيني ميزاني طاك يزيره ويروح وين راه هذا الفيس بلاتيني راه داخل لو ديكو داكور دونك يقلع الديكو على جالكم ها هو هذا من الفوق ها هو سي صافي لو فيس بلاتين هذا نخدم فيه دروك بصباعي تشوف هذا سمو بالله هذا يليق يتريقل عندها ريغلاج هذا عندها ريغلاج دو 0.4 ملم داكور 0.4 ملم 0.4 ملم باش تعرفوا اللي ما على بالش بالريغلاج تاع 0.4 ملم هذه سي فيريفيي تقدر تفيريفي sur internet سي سور سي في كاع لي فواتور سي دو 0.4 ملم اللي فيهم الدلكو فوالا سو كي في كو هذا كومون يدوا سو ريغلي تجيب ان جو دو كال ديبيسور تحط كال يتباع 50000 عند تو سامبلومون تحط كال تزير لو فيس بلاتيني تاعك تمشي انا جو رول شنو نقول لك 1 an 2 ans بورتون تعرفني بلي نمشي 1 an 2 ans ما نخربش تري بيان مي قبل ما نقدر طريق توجور نفيريفي صواحي فيريفي زيت تاعي ونروح الموتور تاعها تري بيان هذا لونتروتيان هذا سي ان موتور تري سامبل الموتور تاعها دوريجين هذا شفت بزاف ناس يديروا لها موتور تاع غولف 2 90 هذا يجي عليها بون شا هما ابار الموتور دوريجين اللي ما يلقاش ولا ما باليش شا هو الموتور اللي قد يجيها ابار هذا الموتور بورش دير جوسكا 914 تنجم تركب سون بروبليم لي موتور تاع بورش يجوها حتى ل 914 حتى ل 914 يجوها سون بروبليم ولي موتور تاع غولف 2 ثاني 90 عندك ما تقطع باسكو لو موتور تاع لا كوكسيان سي ان موتور بوكسور يضرب لتحت تري بيان سما فيها موديفيكاسيون في لي سوبور موتور لا ما عندكش موديفيكاسيون في لي سوبور موتور عندك موديفيكاسيون في لا كوك ال ميم باسكو هنا ضيقه تري بيان سو كي في كو يجي عليها غير لو موتور تاعها تري بيان tu peux modifier كيما تبغي سما لا ليسي دوريجين سي سكي يا فير غادي دير ان موتور او واتر كولد tu اوبليجي تقطع من قدام تبهدلها اللي قد دير رادياتور من قدام tu اوبليجي دير ان رادياتور وقد ما يوصلها الماء جوسكا دغيغ موتور كولي تسمى خدمتها اكثر منها ça sert à rien alors que le moteur تاعها c'est 1600 cm3 راك تشوف في الطلعات هنايا تفرح تقتل بالله الكابو سي بوكو ديال ليكسبليكاسيون هذه افيك بليزير كاين صوالح كنت نعرفهم وداوين كاين صوالح اخرين داوي تعلمتهم معاك داكور بون لا 1303 فيها une boîte de vitesse plus longue que les autres coccinelles à cardon d'accord ce qui fait que avec une meilleure adhérence et une boîte de vitesse plus longue donc les rapports تاعها sont plus longs quoi d'autre من قدام عندك l'équivalent du train avant de la Golf 1 ou la Golf 2 et l'arrière c'est des demi-trains de Porsche tout simplement demi-train de Porsche تقلع les barres obliques تاع la Porsche تركبهم فيها c'est du sans modification très bien تحطهم direct نهضروا على la disponibilité تاع la pièce difficile à trouver difficile ماشي كاع mais les accessoires تنضر les accessoires شغالين هادو par exemple هادو les sabots les poignées les contre-poignées هادو شريتهم جو كومبلي Ouais, c'est un jeu complet. Ok, très bien. Et le gars, tu es obligé de les ramener de l'étranger. Ou la pièce suspension mécanique. Bon, la suspension. Oui, les points de vente, les kainin, parce que avec des fois, Nessi Saxoni Haka, qui je suppose qu'ils chafonnent معاك فيها ولا حتى انت يسقسوك كاين ناس يبغوا يكسبوا كوكسينال يخافوا واش بونك اعطي لهم شغل ردها لهم شغل le plus simplement possible. Le plus simple, je préfère n'attaquer la vérité. Ouais.
il y a un carburateur, tu dois modifier. Dire le carburateur, tu as une autre voiture. Ok, très bien. Par exemple, les feux, les pare-chocs qui m'ont dit que Alger. D'accord. C'est pas de. Bon, c'est pas qui m'a dit avec lui. C'est pas ça. Mais khir min walou. Qui m'a dit que tu es obligé. Très bien. D'accord. Donc la pièce كاينه شويه ماشي كلش. سورتو ماشي كلش. كاينه بصح ماشي كلش. كيما انت راك تجيب منا ولا تجيب من اوروب؟ كي يكون كان هنا جو بريفير نشري هنايا سورتو لي زونسيان ستوك باسكو سي لا كاليتي اوريجينال. عندكم جروب سور فيسبوك؟ il y a un groupe sur Facebook qui s'appelle Volkswagen Coccinelle Fan Club Algérie. Donc on نحطها لكم في الديسكريبسيون. Voilà, qui est très connu où tu as des gens très bien tannés. Bien sûr واحد في يميز. دونك اللي بغى يشري كوكسينال ولا ما يخافش يدخل في هذاك الجروب. كاين بزاف لي جروب فيسبوك يتعاونوا يبارطاجوا لا بياس اي تو. اوكي تري بيان. فوالا هذه هي. نسينا واحد الديتاي. انت ما تفكرتهاش نورمالمون انت تفكره مي انا غادي نتفكره. كوكسينال هذه عندها اسم. Oui, alors la coccinelle. راك عاطيها اسم. Oui, bon la plupart tellement en fait tellement نبغوهم هاد les coccinelles. La plupart on leur donne des noms. اوكي ماشي غير انت دادي. Là, il y en a beaucoup qui donnent des noms parce que اسمها هذه. هذه اسمها روزالي. D'ailleurs روزالي. عندك Z A L Y. تري بيان كاتبها هنا في لا بلاك دي ماتريكولاسيون وعندك باج فيسبوك تاعها. Bon la page Facebook je ne l'anime plus. ياك باسكو علاش ماكش تبيبلي فيها؟ لا باسكو جو مو ديبلاس موان مع الخدمه بصح معليش فيها بزاف صوالح اللي فوتهم بها. وي بيان دونك فوالا هذه هي لاباج فيسبوك هذه غوزالي اراوند ذا وورلد. اراوند ذا وورلد غادي نقلعوا ذا وورلد ونديروا الجيريا باسكو علاش نهضروا على هذا الديتاي. البلاك هذه فوالا لا بلاك دي فون نديرها هنايا هذه سي لا ميم شوز راني كاتبها هنايا. اوكي غوزالي اراوند ذا وورلد كي تخرج بها هكا ولا فوالا درت بها بزاف رود تريب درت بها بزاف لي فواياج هنايا في الجيري. حكينا لو بلو لون تراجي اللي درته بها. Bon, le plus long, je suis allé حتى الأدرار. Timimoun. Pour être plus précis, jusqu'à Timimoun. Je suis passé récupérer واحد صاحبي في Alger. On est parti شحال كنا 5 voitures. دادي غادي نقاطعك معليش. الناس شويه كرهوا لارير تاعها. بون هذه ما تكرهش منها. نهضروا شويه في لافون. داكور. باش يسمعونا و ميم طون يتمنظروا عليها. دونك قلت لك رحنا 5 voitures. قلعتها من وهران. لا ماشي من وهران، أنا قلعت من وهران. Il y avait une coccinelle et une 2 chevaux Meblida. Et une autre 2 chevaux, là, une coccinelle et une 2 chevaux من Alger. Très bien. Et une coccinelle Meblida. D'ailleurs, je les salue au passage. On est parti à Gherdaya, la Rouat, jusqu'à Timimoun. On a passé 2 jours et on est revenu. Donc l'aller-retour, j'ai tenu jusqu'à Timimoun. ما صار لك حتى بروبليم فيها؟ Aucun problème. Donc voilà, الناس اللي يقولوا بلي الوطن القدم jamais. فيهم دي بروبليم ولا دادي لو سكري سي سامبل لونتروتيان. L'entretien وما تجريش parce que c'est pas des voitures faites pour la vitesse. فوالا 72 استحفظ لونتروتيان 80 90 تديني sans problème تتمشى 80 90. هذا التراجي الاول اللي درته بها. Le plus long هذا. Le plus long. Sinon, je suis allé à Annaba, j'ai vu des amis tellement. Parce qu'on avait fait un petit travail pour une association, travail publicitaire. فت سكيك دا جيجل. سكيك دا جيجل بجاية قسنطينة سما. تيجي وزو. كاع كاع. Sans problème. Sans problème, دروك نديرو نروحو وين ما نبغو. J'ai pas de problème. جامي حبست لك هكا في الطريق ولا جامي بروبليم الحمد لله. ايه دادي خاطر حكيت لي على الاخر الجيفراج. وي هذه خلصت. وي احكي لي على هذا لو بوين باسكو باش الناس يعرفوا ويتعلموا من هذا le problème il vient de moi. قول لي. انا j'ai supprimé le préchauffage تاع l'essence. Ce qui fait خاطر كنت طالع لألجي وفت على غليزان نشلف il faisait très froid c'était في هاد لا بيريود نيشان fin décembre. فت على غليزان il faisait très froid ce qui fait que le carburateur بيه le collecteur d'admission جيفراو لي la glace. Il fallait qu'à chaque fois نهرس la glace pendant chaque 50 km. Chaque 50 km نهرس la glace تعاود تنوض نعاود نمشي 50 km. بون حتى دروك دادي. وي مشيت راه صحابي قالين نعرفهم جاهم عرفت واحد موتيفي كيما دادي ويصبر كيما دادي سون بروبليم كي يقدر بتراجي شحال تمشى 90 90 في الساعه كو سوا طلعه ولا تهويده ولا بلا يصراو لها شغل عفايس كيما هاد الخطره جيبرا لك الاخر الرادياتور تاعها الكاربيراتور بلوتو chaque 50 km كنت نحبس تقلع لا كلاص هذيك افيك ان تورنوفيس تهرسها وتعاود تمشى سون بروبليم بوندون 50 km تمشي ما تحسش بلي لا كلاص تعاود كي الكاربيراتور يجمد
تعاود بدات tremblement de terre. انا كي تبدا هكا تقطع صاي جو كومبرون بلي ليسونس ماشي وصلها غايه في الكلاس. دونك جو ديسون جو كاس نعاود نتمشى. دونك فوالا برافو دادي. هذه هي سينون سي اون اكسيلونت فواتور. لي تراجي هذوك اللي درتهم كاع افيك بليزير. جونكوراج كاع الناس يديروهم باسكو سي دي فواتور. باش تشوفوا لي فوتو كاع راك داير لي فوتو تاع لي رود تريب هذوك اللي درتهم كاع في لاباج. يا تو روزالي اراوند ذا وورلد. تو سامبلومون. فوالا هذه هي. Rien à ajouter صاحبي؟ Pour l'instant rien à ajouter. Rien à ajouter. نضربوا عليها دورة. Personnellement يعجبني لاريير تاعها بلوس كو لافون. شغل بومبي هاكا شباب سيتو كي بدلت لهم لي فو درت لهم درت لها الزوم خرجت بزاف شابة. تشوفوا كيما هاكا مع البلاصة هذه لا ناتور وكاع بلاصتها. Elle est magnifique. الله يبارك. الله يبارك فيك. Donc Dadi, merci beaucoup. Merci à vous, là ça m'a fait plaisir. ربي يحفظك. Ça m'a fait plaisir. الناس باغيين يشرو كوكسينال تنصحوا باش يشرو كوكسينال؟ Bien sûr, ننصحهم باش يشرو كوكسينال ويستحفظوا عليها اي تو. خاصهم دي كونساي ولا يقدروا يكونتاكتوك في لاباج؟ Oui. في لاباج ولا sur mon Facebook personnel ولا n'importe quoi, y a pas de problème. يا تري بيان بندير لكم فيسبوك تاع لاباج تاع روزالي في لا ديسكريبسيون كاش ما خصكم ولا فوالا كونتاكتو دادي يعطيكم دي كونساي والله يسهل على كل واحد يبغي يطلع اون كوكسينال ولا اون اوتر فواتور. وكاينه حاجه تاني اللي بغا يبريزونتي لوطو تاعه كيما دادي صاحبي يكونتاكتيني في لاباج دي زد كارز موتيفيشن فيسبوك ولا انستغرام السمشه ديال السمشه تضرب. لا عالم الشمس هذه فيتامين دي. فوالا ابوني واكتيفي لا كلوش باش يوصلوك لي فيديو جدد. ميرسي بوكو ششرا ولا بروشين فوا فيديو جديده. راه كاين لي فيديو راني درتهم في لاشين يوتيوب روحوا شوفوهم و جو دي باي باي.